السلام علیکم سنگا، تو کیا حال ہیں؟ ٹھیک ہو، فٹ ہو؟ بیارے سوال ہے بھی ایسی نوی تھریشر لگی پی نوی تھریشر کی دیئے سے 1,40,000 بنی نوہ ٹریکٹر آیا کھڑے مارکا دا، ماشاءاللہ پہلی اپنی بار پہ گہنن، پہلی بار ہے اپنی پہ گہنن، اے سنگا تو کو دکھ لینے پیوں سنگت، اے سارے بیٹھن استاد تھریشر دا استاد ہے، ماشاءاللہ بہن چنگا استاد ہے تھریشر ہندی ہے، سین کو آکھاں اے کوئی مزدور لگے ودن، ماشاءاللہ الحمدللہ مزدور ہیں سارے، اے سردار کامی صاحب کھڑے ہیں تو کو کامی صاحب لکھا لیے تھے، اے سین کو آکھاں اے سارے وڈے کھڑے ہیں، سین کو آکھاں یادنا یوٹیوب پر صاحب بیٹھے، اے کوئی تو دھانا پہ نکلے، ماشاءاللہ بہوں بہترین اچھا دھانا ہے تریشل دا، آج رات دا لگی ہے تریشل ساری، اے محمد اساق جھگڑا صاحب سین کو آکھاں دھانے سٹینے کھڑن، ماشاء اللہ دیکھو دانا، دیکھو دانا بہترین دانا ہے، تو کو دانا جوان نکلے نا بیٹھے ادران یوٹیوبر صاحب، ٹھیک ہے نا، ہاں بی گال سنگت ہے دانے دی گال کہنا ہے، بی گال کہنا ہے، ماشاء اللہ اے محمد نذیر احمد جھگڑا صاحب جنی تھریشل ہے باہر ہی ہوں دی کہیں نہیں پیا، ماشاء اللہ یہ باہر لاتی ہے وے ارے کو اے بندے کھڑن، ارے کو نذیر احمد جھگڑا صاحب کھڑے، ٹھیک ہے نا، بقایا کوئی مارکا ودن تھا ساڈے باہر گئی نہیں پیے، باہر دے وچ مزدور لگے ودن 14 تو 15 مزدور ہیں، سردار کامی صاحب کھڑے، سردار کامی صاحب انٹرویو دینے پین بلی یار، الحمدللہ ساری چنگی بہو اچھی باہر تھی ہے، ٹھیک ہے نا بھیا، اے باہر ساری کوئی دانے نکل دے پین، دیکھو بہترین دانے ہر شے اوکے دی رپورٹ ہے، ٹھیک ہے نا، جے کوں کشا دی ضرورت ہوئے نا سارے نال کال تے رابطہ کر سکتے، ماشاءاللہ اے کوئی اساق محمد اساق جھگڑا صاحب چاہندے کھڑے، اے کو دانا دیکھو بہترین دانا نکلدا پے، نہ ڈن لیے نہ مٹی ہے نہ کشا ہے، ماشاءاللہ۔